الواحدة المخاطبة ترأين تفعلين نعمهن على وزن تفعلين فحذفت الحمزة كما حذفت في يرى فصار ترين ثم جعلت الياء الأولى ألفا لتحركها ولفتحة ما قبلها فصار ترأين ثم حذفت الألف لاجتماع الساكنين فصار ترين يتني يتنات انتنا اجتماع الساكنين ترين هنا ليه اهون ياء غير ايوه اهون ياء الاولى الف تدرجه ما قبل محرك ነው እሱ ለራሱ محرك ማለት ነው ايوه ما قبل ደግሞ مفتوح ነው ምን ሆነ ተራይነ ሆነ ተራይነ አሁን ሊቃው ሰኪን ያለ ተራ አሊፍ አለ ያው ሰከን የግድ አሊፍ መጠል አለበት ياء المخاطبه ነው ሁለተኛው ያ አዎ ያው المخاطب እኮ ነው ለሰብልኮ ተራይነ ስንል ፋኢሉ እሱ ነው ይሄ ያ ነው ፋኢሉ تفعلين بنلهم أنت تذهبين بلن بن فاعل يا أدري أمسة خمسة كو ضمير فاعله نون ما على مترفنا ولك أن تقول حذفت كسرة الياء بعد حذف الحمزة ثم الياء لاجتماع الساكنين إهم ما تنشل لكن ما ذكر المصنف أولى لأنه تدريج في التخفيف له ባንድ ጊዜ እንዲሁ ጣል አድርገው ዘጭ ጥሩ አይደለም ይላሉ እንትን ላይ ታዕሊል ላይ እንደው አንዱ ቀብር ይጋርገው እንትን አትሉም ተخفيف ላይ በተደረጀ ነው የሚሆነው በሂደት መጀመሪያ ምን ወደቀ ከዛ እያልኩ ነው ባንድ ጊዜ ስትሉት እጅሐፍ ያለበት ይመስላል ይላል وسوى بينه أي بين ترين للواحد እንግዲህ እኮ ይሄን ቃል አረብ ተናገራበት አይደለም ማን ተቀጥ ቢል አረብ ግን ምንድነው የምትባሉ በቃይዳ መሰረት ይሄን ነው የምትሉት ይሄማ ይሄንን ነበር ከዛ ይሄን ተከትሎ መጣ ይሄን ቃይዳ ሆነ አስኪደው ማለት ነው እንጂ አረቦች አንድም ቀን ተራይነ ብለው ተናግረው አው ተራይነ ብለው ኢላላት ምናምን የሚባለው ምክንያት ለማምጣት እንደ ስሙ ይላል እንደ ስሙ ለምን የምትባሉ መልስ ማለት ነው ኢለት ነው وسوى بينه أي ግን محل قبول ሆኗል በእናት ኢልም ይሄን محل قبول ሆኗል እንጂ አንቱ ደግሞ ለምን በፍጠይቃሉ እንዴት ይሄ ሆነ ትላሉ አረቦች ካልተናገሩት ይሄ ነበር ለምን እንላለን ብለው ጥያቄ መስጠት ይችላሉ ግን محل قبول ከሆነ ስማንተ ማለት ነው ያለው ይሄ ሁክም ቢና ይደረግበት አቂዳ የለው ምን አሽበው እንጂ محل قبول ከመሆኑ በስተቀር ጥያቄው አሁን ቃይም ነው ለምን ይሄ ነበር እንላለን አረብ ካልተናገሩ وسوى بينه أي بين ترين للواحدة المخاطبة في اللفظ وبين جمع اكتفاء بالفرق التقديري بتقدير يا أنت لا تمر عليهن إزاي لي هذا عندي إزاي على الموركو يعني شهون الموركو ما إنه أين فين الموركو إزاي على شهون أين كلمة لا مكلمة موركال جمع لا شهون الموركو ما إنه أين كلمة جمع لا مكلمة جمع لا مكلمة فوزن الواحدة تفينا بحذف العين واللام ووزن الجمع تفلينا أيوة بحذف العين فقط كما اكتفى في ترمينا بالفرق التقديري بين الواحدة المخاطبة وبين تفلنا هنا بحذف العين يهون هنا لا مكوال ترينا عليه هنا وسيجي إن شاء الله تعالى في باب الناقص أي ترمينا مشترك في اللفظ مع جمعة الإناث وسنذكر الفرق التقديري بينهما هناك إن شاء الله وإذا أدخلت النون الثقيلة أدخلتم تجعله هنا وإذا أدخلت النون الثقيلة ألا ترين في الشرط حال دخولي حرف الشرط عليه كما في قوله تعالى وإما ترين من البشر أحدا حذفت النون شرط إما فإما حذفت النون التي للإعراب علامة للجزم وكسرت الياء التأنيث يعني أنه لما ألحق النون الثقيلة بآخر ترين አሁን እንግዲህ
علامة الإعراب هنا عندما يتوقع شرط تيلان هذا وإن في الشرط والجزاء يجب فعلين بالامتراء تبغى هذا وإن في الشرط والجزاء يجب فعلين بالامتراء جازم قبابة عندما يتوقع 5 جازم في قبابة ويم الناصب علامة مدري ما هو حذف النون يهنون والقول አሁን ለዚህ ለገባበት ይሄን ያለው ምንድነው ነው ተኪል አሁን ይሄ ያለው ነው ተኪል ያንኛው ወድቋል علامه الجزم وكسرت ياء التانيث ለምንድነው ይሄ የተባለው ታዲያ ነበረ ለምን ሐረካ ሰጠነው ነው ተኪል የመጣ ጊዜ ማቀበል መሐረክ መሆን አለበት ايوه بعد دخول حرف الشرط عليه ان اما التقى ساكن كمطبن ነው وصار كسرنا حركه እንዴት አዲስ ሐረካ ስንሰጠው ላይ አስለን ያ የማቀበሉን እንትን በማለት በመውሰድ እንደሚታወቀው ከያ በስተፊት ብዙ ጊዜ ከስር ነው የሚሆነው ከስር ነው ሙናሲብ የሚሆንለት ለሱ አሁን ያናይተን ነው ወይስ አስሉ በከስር መታረቅ ስላለበት አስሉ መታረቅ አልኩ አስሉ በከስር መታረቀው ያ ሙተወልድ ከስራ ነው እንጂ ያ لذاته كفو متولد كسران وصار إما ترين اجتمع الساكنان أحدهما ياء الضمير والثاني أولى نون السكيلة فحركت ياء الضمير دفع لاجتماع الساكنين إذ لم يمكن حذف أحدهما للنيو يلزم قاعدة الله الأصل في حركة التخلص من دنيا الكسر ይሄ ሌላኛው ጀዋባችን ነው አልአስሉ في حركه التخلص الكسر ነው ይሄን አስሉ የምንለቀው ለሌላ ሙናሰባት ፈልገን ነው ዲቃው ሰከን ካለ ወደ ከስር ከተሄደ ለይሳሉ አስል ነው ቀላል ነው ብለን ግን መቀየር እኮ ሌላ አይነት ካለን አሳማኝ ከሆነ ኹሩጅ አይን አስል ይሆናል ለኹሩጅ አይን አስል ደግሞ አሳማኝ አይነት ያስፈልጋል فحركت ياء الضمير دفعا لاجل اجتماع الساكنين أيوة. اذ لم يمكن حذف احدهما بجرك قالوا ترجم ينرو اما الضمير فلادمي ما يدل عليه ايوه مخاطبنته انقده واما النون المدغمه فلان الزمن حذفها يبطل غردي توكيد انت ነው ማለት ነው توكيد ከሌለ ቃሉ በበል ይመለስ ነው وخص الكسر حتى يطرد بجميع نات التاكيد قالوا ይሄ شرط ያለው ነው ታራይ ለምን ሆነ نون التوكيد له لا مضطرد እንደሆናሉ ለምን فإن نونات التأكيد يكون ما قبلها مكسورا في الواحدة الحاضرة اضربن نكم تلوا هنا الواحدة الحاضرة ايه ነው اجلسن አይደል ايوه ودرسن ነው የምትሉ ይሄንን ጥራድ ለማድረግ ነው አሉ የቀደሙ ኢላታችን ቋሚ ነው ሁለት ኢላ ሆነ ማለት ነው ሁለት ኢላ ተዓዱ ኢላ ደግሞ ጥሩ ነው አይጠነክራል ما قبلها مكسورا في الواحدة الحاضرة لأجل ياء الضمير فأبقي بعد حذف الياء دلالة عليها أنه اضربن وفيما لم تزل الياء تكسر الياء أيضا طردا للباب الإتراد من شلال لأن ياء تصير قبل التأكيد نحو إما ترين كما كسرت ياء التأنيث في يخشين ستلو أصله يخشين يخشين أصله يخشين نبرة أكو يخشين نبرة فعله هذا عندي نتأكيد إمتى فلما ألحق نون التأكيد واجتمع الساكنان كسرت ياء ليضطرد أيوة ويجيء تمامه في باب اللفيف الأمر الهدري من ترى نحو رياء أيوة أمر بالله ريه أنت يهكو هاو سكتن ها سكتن مضارع قلنا رأوا بفتحنا رأى يرآن يراد النمر كمضارع فادن ورأوا الرهنا من الوراه عربية هم قالوا شكلوا الدمو الريان نمو تقرم أصلا نعم عندي يومكو عند حرف له أمر رأى الراه نو هاو سكت الراه تلالو رايا كي عندما نلو لي رايا رو ري رايا رينا
ولا تجعل الياء ألفا في رايا وإن لم يلتبس إذا جعلت ألفا وحذفت لاجتماع الألفين የመጀመሪያ ካንተና ያመጣችው ነች አንዱ አሊፍ لاجتماع الألفين يعني አሁን ራያ ላይ ጣልን ወይስ ያው አሊፈን ራያ ስንል ወይ ለሚልተቢስ አይደል እንዴ ኢልቲባስ እኮ የለም ራ ማለት ይችላል ኢልቲባስ የለብህም ግን ራያ ነው የምትሉት ራያ ላይ ሸርጥ ተሟልቷል ለምን ነው ኢልቲባስ ሳይኖር ባለፈው ቁጭ ያደረግነው አሁን ሸርጡ ከተሟላ በኋላ ማዓለ ለምንከለከለው ኢልቲባስ እንፈራለን አሁን ግን ሳይኖር ተቀመጠ ወይ ለሚልተቢስ ኢዛጁ ኢለ ታሪፈን وحذفت لاجتماع الالفين ለምን ነው تابعا لريان ريا ያለው የረያን ሙዳሪዕ እንደመሰለ እንደሚታወቀው አምር የሚከተለው ሙዳሪዕ يعني ويجوز أن يجب فإن الجواز يستعمل فيما يؤم الوجوب في ره አሁን ويجوز የሚለው ቃል يجبون ነው ይያሉ ነው ለምን ጀዋዝ ውጁብ መስለ ያጠቃልላል አሁን ويجب ብለን እንረዳው እና ምን እንረዳው አይዮ بهاء في الوقف يا هاء السكن هنا هاء السكن واجب عندك هاي عند الوقف انه ره يا مثلا عند حرف ከሆነ ወቅፍ ታደርጉ መናገር አይችሉ መተዳደም ይሆነው ምክንያቱም ወቅፍ በስኩን ነው በድእ ደግሞ በሐረካ ነው ቁመው እንደምትነሳሉ እንቀሳቀስ አይችሉም አሁን ይሄን ቃል እንዲያገጋልኩት ማለት ነው በእነሱ እስጥላ ራኡን ወቅፍ ካደረኩበት አንዱ ወቅፍ ቢስኩን ነው ቁሙ ረብለው በጭራሽ መንፈታችሁ ይሄን ሱኩን ለማንሳት ወይ ከወዲህ መጨመር አለበት ወይ ከወዲህ ስትቆሙ ጨምረው መቆም አለበት አሁን ከኋላው ቃል በመጠበስ ሰዓት ላይ እንትን ማለት ይችላል ይሄን ነው መስከካ ይሄማ ከሆነ ወቅፍ ከፈለው ሃኡ ሰክት ዋጅብ ነው አንድ ከሆነ ሃኡ ሰክት ዋጅብ ነው አንድ ከሆነ ወቅፍ ከፈለኩ ቀጥለው ከልኩ ማግድ የለም ራ هذا الكتاب ካልኩ መሰለን ራ هذا الكتاب هذا البيت ወቅፍ የለም أصله ቁርአን ላይ ሲመጣ ኡስታዝ ቁርአን ላይ ያለው አያት ጭማሪ በሚለው ነገር አይሆንብንም ቁርአን ላይ ሁሉ ተሟልቶ ነው ያለው ቁርአን ላይ የሚጨምር የለም ይቀንስ ከኛ የሚያስፈልገው የሱም ማንበብ ቁርአን ላይ ለወቅፍ መስተገበት የለም ይሄ እኮ አስለን የምንማረው እኛ ራሳችን ቃል ስንረክብ ነው አታ የዑለማዎች ኪታብ ስናነበብ ነው ተዘጋጅተው የጻፉት እኛ ምን ጨምሮ የለም ስንነጋገር في مخاطبات ومكاتبات እኛ ስበሳስ ሲስተማ ስናደርግ እንኳን ቁርአን ላይ የኩቱብ الناس እንኳን ይሄ የለም አንድ ፊደል ስለሆነ ወቅፍ ስለማይቻል ነው ለምን ከሆነ ወቅፍ ነብትዳ ሙተዋድ ነገሮች ናቸው ወቅፍ በስኩን እንጂ አይሆንም ابتداء በሐረካ እንጂ አይሆንም ይሄንን ነገር በስኩን ብትቆሙ ካልኩት ኢላ ቂያም الساعه ይሄን ቃል ማሳታችሁ ቆሞ ቀረ ማለት ነው أصله إراء فحذفت همزة أي العين كما حذفت في يرى ثم حذفت الياء لأجل السكون أي لعلامة الوقف ثم استغني عن الوقف وفقه السكت لألازم ابتداء بالساكين إن إسكن الراء للوقف يكونه أو فعل متحرك لما يسكو يسكين أيهون أهون يا لحركة قوم له التلو يهون مع أنه بحركة قوم له التلو بحركة قوم له التلو يتشالم ولا لا تشجر بلو بس يكون بتقوم أنا سافي شجرها وتقول في راء وأخواته بنون الثقيلة ريان رون ريناني فيجئوا بياء في رين يملسال لامو تطرين بمطا ማለት ነው أي أعيدت اللام المحذوفة لانعدام السكون أو سكون أنت سلالة ነው أيوة يا أكو لام ነው እንደምታውቁት አይነ ከሪሙ ወልቋል አይደል እንዴ አይነ ከሪሙ ወልቋል ሐምዝ ነው ላም ከሪሙ ያ لانعدام السكون الوقفي أيوة بسبب اتصال من التأكيد إذ السكون الوقفي إنما يكون حيث يكون السكون جزمي ولا جزم في وسط الكلمة إذ لا يراب في الوسط
فلا وقف فيه أيضا فإننا تأكيد لما يختص بالفعل صار كجزء منه بمنزلة الداخلي وامتزجا فصار كأنهما كلمة واحدة فعد ما حذف لأجل السكون أصلا لأجل الالتقاء تطلع ينبر نجا الالتقاء وسوى قريب من اللسان إذن قاعدة من إزيوله إعراب دم النبي توقع آخر كلمة لين هي وسطهن تغيير آخر كلمة كل إعراب وسطنا أول بحث ما يقوم أنت هي فن أو نقول الياء في الناقص بمنزلة الحركة في الصحيح يهم عندنا الياء في الناقص بمنزلة الحركة في الصحيح هنا فإذا ألحق نون التأكيد بآخر الصحيح جاء بالحركة دفعا لتكاء ساكن أدلة فإن عدم السكون فلا يكون الآخر محلا للسكون فكذا إذا ألحقت بآخر الناقص يجيء بما هو بمنزلة الحركة عن اللام لانعدام السكون وكون الآخر محلا له آخر محله كما أعيدت الياء في إرمين أيوة لذلك ولم تحذف واو الجمع الآن إرمي سنكتر نوات لجازم من التركيز متى مبني هاني بالتوقع من التأكيد يقببت الجزمات مع أنه يبنى سلام يبنى مبني هاني إلا تملس إرميين لم يعرف تكون هنا نعم فتيسة أنا هنا كانوا التوكيل بشيء تسلم هنا ما قبل مفتوح تسلم هنا برقد ما قبل مفتوح هنا مخاطب مفرد هنا جمعك هنا دون ما يترجع يا كهودم أنت عندهم ما تملسوا من ذلك أنت قاعد متأبهر إرمون نمت جمعك هنا إرمون مخاطب هنا إرمين واو الجمع تكاسكين والكان يدربون عندما تقول يدربون من مكيل في إرمين لذلك ولم تحذف واو الجمع في رون لآدم ضم ما قبلها يتنيون أنتم واو الجمع يالتتعلم ما قبل ضم اللهم باقبل ضم كله عمل كاتشله على حسبه دال اللهم حسب بلا دليل ما يتشال ضم بينور الانطلاق انجد انت لو نبغى تعلموا من يضربون لي يضربون يرمون لي فتعلموا دم مثلا دم كله ديرال والعلامة لا تحذف بين ولا هي علامة دل واو الجمع علامة دل